في أحزاب القاء المشترك وشاعرهم ابن غنيم. بدعي الأحزاب مدعى القبيلة أن يعودوا للتفاهم والحوار، وانت يا ابن غنيم خلي البلبلة لا تشب النار يعميك الشرار. شعبنا واحد علوه واسفله، وامرنا شورى وللشعب القرار، واليمانيون ما هم مهزله او دماء يلعبهم من جاء وسار، والتظاهر والشغب والقلقله ما وراها الا المشاكل والدمار، والتنافس باجتياح وزومله في الشوارع او تراشق بالحجار. من معه جمهور واسع نزله له في الدستور حق الاختيار، حق دستور اليمن يتكفله والدجا والليل يمحوه النهار. مطلب الشعب اليماني بكمله ينتخب في موعده دون انتظار، من حظي بالاغلبيه حق له ان يسود الشعب ويقود القطار. مطلب الشعب اليماني بكمله ينتخب في موعده دون انتظار، من حظي بالاغلبيه حق له ان يسود الشعب ويقود القطار. غير هذا الحل ما بنقبله، والوطن غالي وفوق اي اعتبار. هل يريد المشترك يتقاوله هكذا من دون تصويت وحوار؟ هل يريد المشترك يتقاوله هكذا من دون تصويت وحوار؟ من ذي اختاره ومن ذي وكله؟ قد بلغنا رشدنا ما احنا صغار. انظروا لعين عقله وصله، زج بالضعفاء وهو خلف الستار، كل همه ديوله يا ديوله ما يهمه لو يولعها بنار. ليش الفوضى وايش المسألة؟ كل ما جاء حل هذا والفرار، الهروب من الحوار مماطله، واعتراض الانتخابات انهيار، والحيل والمكر ما هي مرجله، والصغائر ما يسووها الكبار. والحيل والمكر ما هي مرجله، والصغائر ما يسووها الكبار. واليمن في كل قلب الأولة يا دعاة التفرقة والانشطار. من معه مجنون واخبل عقله، لا هنا يكفي وما قد سار. هل نريد الأم تصبح أرملة والفتر والشر في كل الديار، أم نريد الأفغنة والصوملة بعد تحقيق الرقي والازدهار؟ من معه مجنون واخبل عقله، لا هنا يكفي وما قد سار. هل نريد الأم تصبح أرملة والفتن والشر في كل الديار، أم نريد الأفغنة والصوملة بعد تحقيق الرقي والازدهار؟ ديننا الإسلام دين معاملة، حرم الإرهاب تحت أي شعار، قال صله ضم ولا سربله، واحترم حق الأخوة والجوار. يا بلادي هذه أخطر مرحلة، يا بلادي هذه أخطر مرحلة، اخرجي منها بعزة وافتخار. افتراق الصف ذل وبهذلة، واتحاد الصف قوة وانتصار. والسلام عليكم ورحمة الله وبركاته.